بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. وقال النبي صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين أو كما قال النبي صلى الله عليه وسلم. برادران اسلام، چونکہ جمادی الثانی میاشتو و 22 جمادی الثانی داد ایک شخصیت وفات ورز دو کہ کم شخصیت دی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی طرفنا صدیق و عتیق لقب تملو دا کم ملگری دی محمد رسول اللہ خلیفہ اول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چھے ایک دے محمد رسول اللہ سرکیم عشق کی موافاوا امیشتا قرآن بیان کری دو نبی علیہ السلام سرکیم امینوا چونکہ مختصرا خبر گاؤں چھکل نبی کریم صلی اللہ علیہ وسلم دے مکہ مکرمنا مدینہ منورے تا ہجرت کو نو ٹول کفار مکہ مشرکین مکہ دے محمد رسول اللہ پکیر بدلوی اخپل تیرے آغا پہواش لہراو کولے چھ میش بندے نبی علیہ السلام روزی بے میش دے نبی علیہ السلام مبارکنا سر کلم کئی العیاض باللہ نو دغی پوپک پریشے دی جمعوی نبی علیہ السلام مبارک پرویت حرم ترو گئی وحاریو کسی اوپی رمد دی نظر پبندو محمد رسول اللہ بندے و دی سورہ یاسین تلاوتی کو وجعلنا من بین ایدیہم صدا ومن خلفهم صدا فاغشیناهم فهم لا يبصرون رو گئی دی حضرت سیدنا صدیق اکبر کرتا رو گئی معزت بنے و دی سیدنا صدیق اکبر طول چھ کفار مکہ دے موپ کیر بدل لی لہذا موت مدینہ تا ہجرت گئی اگا ابو بکر چھ دی محمد رسول اللہ ملگری اوپل اللہ اخبر دورین پریشدل اخبر بل بچ یہ پریشدل اخبر خاندان یہ پریشدو بل کروبار یہ پریشدو ہر سی پریشدو خود محمد رسول اللہ سر رون شو ویغن آباد غار سور ترسی جی نبی علیہ السلام مبارک تویئی معیزت من نکتہ دادو چی کلد معراج پشپابون دے نبی علیہ السلام مبارک اللہ تدیدار تدریمی جبرائیل آمین دے ایغ رہنمائی گئی جبرائیل آمین دے ایغ رہبری گئی خدا سے زوئی چی کلا رو گئی چی ایغ تصدرت المنتحہ والاشل بے پیخ چمشے حضرت جبریل یادی تو ملگری پریشدلا اے خطرے گھنٹی وا لیکن سیدنا صدیق اکبر آغا عشق و وفاوا چی کلا نبی علیہ السلام مبارک سرغا رسول تسی مدینہ ہجرت گئی نو پہ ایک ٹیم موندی دی معزت منے آغا نبی علیہ السلام ملگری نپریش دی کلا دی پیغمبر شی طرف تداری کلا گس طرف تا روندا کلا ویساڑی روندا نبی علیہ السلام پشتنہ کئی ویلے ابو بکر دا ویلے کوئے وی چمو تا خطراتو چی دا سے نیچ شی طرف نہ حملہ ہوشی دا سے نیچ گس طرف نہ حملہ ہوشی دا سے نیچ ویساڑی نہ حملہ ہوشی اے دے پو وجہ بندے سے یا رسول اللہ تو بندے ارد گرد گرزیش چی دا سے نیچ کفار مکہ انام یکڑا دا ڈیمانڈ یکڑا دا چکیم کسون نبی علیہ السلام روزی نو سلی شون ور گئی نو خال کر وطلی دی چسے ایک تکلیف تا ہونا رسائی غار سور تر رسدل نبی علیہ السلام تویی چی یا رسول اللہ تتامشا زور نوز چکلا کلا دی خطرے شایوی کا نقصان رسو موتا چی ہو رسی یا رسول اللہ چی تباچوے بہر حال نبی علیہ السلام مبارک رو گئی ویلوڑ دا ابو بکر صدیق صفوی اگڑلا کپڑے ابشا کڑلا اخپل پڑکائی ابشاک ایغے غورکی تا چکیم غورکی وی پیغے شینن بوسل یو غورکی تے اخپل ابشا ورکڑا نبی علیہ السلام تے اول چرسا نو نبی علیہ السلام تے اول چتو سفر کڑا حرامو کا اید پورانے مبارک بندے پغیش نبی علیہ السلام سر مبارک ہو لگو وہ آرام کئی چا ابو بکر صدیق تا منگورو ٹک ویر کے چاکی مبشای ورکڑی ہو غورکی تا
नबी अलैहिस्सलाम दे आराम से खलल दे पूरा दल वड़ी तकलीफ उनको वो इस्तर के ने येश के आगा नबी अलैहिस्सलाम रुखसार मुबारक बंदे वजदले वेच नबी अलैहिस्सलाम चिक्ष अबू बकर सो वजदो वेच मंगोर टकरो को मो पर मो दागा बर्दाश्त कौला ना चितो पखेब से खतो को या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मंगोर देर सख्त टकरो को नबी अलैहिस्सलाम खुल्लो आबिदहन पूला गो बेगटिम टिक्ष कुछ कलप 22 जमादी उसानी मुंद दई वफात के दी विच दे ज़हर उलमा वे लिखली दी चे दे ज़हर आगा असर प मुंद बियार चिक्ष ओ देगे ना शहादत त मिलाउश नो ए मोई इज्जत बने आगा वी जे इरादे जिन के पुख्ता हो नजर जिन की खुदा पर हो इरादे जिन के पुख्ता हो नजर जिन की खुदा पर हो तला तुम खेज मौजून से ये घबराया नहीं करते व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।